ya alhamar waxa kala socda laabta ima qaban kartaan dub laabta wafka raabka qaada balaayo la dagaalamaya aynan arag iyo waxuu saasiga celiyo balalka soo dhaafad ugu wallahi abdu bal horood ugu qaldan war maanta hore ugu qaldan dad kale sheegis qofka raab anuu qof raab qaada hadda saraa ila beerka casaan laa qosol bay isagu dhamaalay markuu wax iskeeri dhaho aniga hadda gacantahay qabtaan tan kala dhaqaajinay markuu wax iskeeri dhaho talqadan muujinayaa daacad baan qosolay may dareensantii ruux hadduu shay ku dadaalo daacad kugu shaqeeyo uurkoo looga duceeyo dibnaha sheegaya qaani anagaana daboolno libintooda daha ka saarnay sirta aan kaa dabageeyay daryeelka iga muuqda radhis baa ka dambeysay randhis dhantal kliinig waa laba qaybood oo kugu kala yaala gobolka togdheer iyo marwada jeex qaybteeda burca waxay kugu taallaa deere berigeeda kasoo horjeedka farmasiga indhaha ashifo qaybteeda hargeysa waxay kugu taallaa xaafadda fakinka kasoo horjeedka silmoogii hore ee hargeysa dalcadda laga koro idaacadda waxay isku sakad yihiin alxayaad radioloji randhis dhantal kliinig waxay ku samaysay qiimo dhimis 400 taasoo ku sahlaysa adeegyada ilkaha aad uga baahantay oo dhan qof kastaana uu awoodo inuu baahidiisa si fudud uga fashan karo haddaba soo dhowo macmiil faahfaahin intaa dhimana kala xidhiidh lambarada iyo ciwaanada shaashada kaaga muuqda assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu dhammaan asxaabta qaaliga dunida dhexdeeda ku nool iyo axbaabii soo dhowaada asxaabta qaaliga maanta waxaa idinka bixinayaa heesta codsigeeda waxaan kuulmeelba isoo dhigayseen sharmaboy heesta waxaa la yidhaahdaa nasta marka heesta haddaan reaction ka bixinayaa afar cishay ku jirtaa inagu waan ka daba tagnaa dadka qaar bal looga gaaro lagu yaqaan bay jirtaa maogta ma soo qadinno ee waan ka daba tagnaa ma garatay markaa ka hortaga ka dabataga dhaamiyaad heesti ka hortaga haa me xanuunka ka hortaga ka wacan bay haye waxaa yeela jirta hees kale oo gooshina gori gori gooshina dee kale wala allah heesti nooca ahayd oo uu bedelana way jirtaa haddana meelaha kale loogu sidaba qoodoola haye nasta ab suu biidku isugu dhacayo dadadadada nasta falaysa biida kabara raabatad qaadayso wax u shuruud baa jira bogta inaad gacmaha saa tiraa nasta ayaay muusiga bashiir hanuuniya toy silsiladaha laabta kalusha waxaan kuuli sharmabay baa lagu soo xarlay heestan si weyn baa lagu shaqeeyay meeshuu ku qaadaya waxay la tahay garoowe inay tahay allah laami dhiibsan oo la kala bixiyey iyo gaadi fraysa falaysa mina 635 ya AN635 ha oo inta taarkiisu dabeelaha ku arataa lagu heesti waati ma garateen ku soco hayaay wiilow asxaabta dadkaaga ula dhaqan hee intaa waa ku noqona wiilow weligaa ha ka baqin faar isagu wax ka wadaa kalsooni yaro alla arma wax laga sheegaada yare noloshaada ha ka saarin hamiyada qaar naftada bacad waxaa agaa ka saarin yacni hamiyada qaar noloshaada kiika xubbaloog saar walle warkaa waa la isla qaar ilaahay garanaya meegba kuma jirinba mabay codbay dima soo gudbay wax yar bay soo gudbay hayaa no face ma inaga sharma ii daar kuwa ku necab noloshaada ka saar buur macnihii adigu gaastaadiiyo kabriidkaaga isku shido
بلاي إصلاح أمريكا مريس عندنا بقى دقي سن لنا عمرك الغير يا جوا وشك على القبو حس أنا جوا حيجب بدن شام كي أنا جوا هيجيم بار شام كي بار محس دمان إلى هاي القاب صو شام كي بار شام كوا حلا لوحن سالوري كني يلا سكوم صحيح مار أدركم الحريد ولا سمي أدركم الحريد تاسا شام لا دام قرت مر كاو حكري أنا جوا بار هيجين شام خير دامه وإسلامي بعضهم منو كانوا كعيارنا أو ميل جلوب كحري منا كصبيني وإسلامي أو غيرك كهروا هذا الحبار كوا تجي صبر بارك لها فليس منك أما سيد الدبر كي إسوا حبار كانوا كلاكم عند بصار قف بسكاي استعفر بلاد موي دوف هل سنة يحب بسكاي استعفر قرا قرا هيا موسيقى وهاي كربة يكار وحنوا كدري فاتا بخض هرت الشرمو حد يقول من هرت الشرمو كيسيس الأجو مركل أجو ووح وحكاية رهضلية وسي صغيرة دعية قافيد وحاجة دبي كلية قافيد ده مروح على ركرا مركو حاجة يتوبي وحاسك الملاعن لكن مركو حلقة هاللي إمك هستنا كلو حاجة بدي عنها تدك مرتي تدك الله هاللي قال لها سبيكر هاي هذا حي بابلك سبيكر تدك كهاللي ما لها فجارها هلا إسكادك كا بيها واد قاضي كرتا قاض من مركو صار مرة عب هذا باء ود عب يساو الله أما تد بكم سأودي رجل المرة حسن إيسو غبت مدح عنك سارة كبت أيام اللي بيح مركي تهاي نبت فليس منا حضي حق غلطك تو أنا اللي بيحوانا سنقر دي أمان هيني أي ريسن عالم كان هو عنا فرت منا بقوا أنا غنا شبط شب وقف كمركز كشان يب وكلا أيلا تاني حقيقة يا الحبر حكلا سود لابتة إما قام كرتانة دوب لابتة وفكر رابك يا غاضة بلا يولد قلبي يا أين أرق ليو وحبوس هسيق اللي بلقى صورنا فضو والله عبدو بله الرود قلت والمان توري يقول ضوي تذكر الشيء قفك راب أنا قف راب قاعد هذا سرع على بيرك يا عسل الله وصل بيت سيقول مالي مركو حسكير له أنا قاعد هذا قاعد هاي غبتان تكرار الله عشانه مركو حسكير له هيا إلى أرك وحوان إلى شرم الصلاة تيم حاك في لي ولي وانولي مستلي قافيه ده حاجه تبقى مايشيلي وعيله وفيل حاجه تنبي قافيه دكر عشان تد بار سقافيه ده ما قرت كلها شرم الشميع عيله يقدر بوقا كقيله روح كير في عري لا تقدر حبرك روح رغان لبوقتي يا مركها إجا ما مروح سنكران شرم الشميع عيله قرمان ناحس شرمي كلها إذا بوقا كاقيلة إنت سوك روغي حوال الله سكو غلطي الله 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 لا يبلت لك البدا سواء بورت دادك إنت بضن كورتا سالك وضا اللي قلي إنت هكالو على قلنتي موقت مركا ويجرتاس ما ساحب منه محاو جلا ما قررت مكيري قاسو كالويروي وي تيران انت صاحب بلا جلا يا مليان هلا عبدي بحاجه بلايات هذو دول كله قول لكن اخري كو دافيا
هو إمك ساي يساي بو قلم كرانسا أي مستر دلير دانو هيه ساكلها فليس من هي اللبستاي عن جيل كليساي رزمالي راب أنيكاي كديساي أنيكاي كديساي ماما شمساي وحلقة بيني هويدت نكرت بدن حفظوا دي وسكها سح حفظوا ذا موقتي مركبه هوي مركبه هويدي ساني قالت واي هسوري كترتي شم أنا إدش شمس أباي ميهت هاس وفاني قو خلاص سومالي كمر دل لي سوما أرجع أنا يقول دينين إنت أنا جاي هذا الحياة ها يا أيوة فاتا بخت إنت إنت سومر كسوق دي هلك سكوت درس يا كم سر على كم ركض درس سام كناس أنا بلا أنا أركع سام مريء وحب الله إيمانين بع الله بهك قليا حتى أنا أرجع حبيك مقاضيا بيتهايك ما أنا يعني أكلم كناس إما أرجو إبرانيا سومري تشبي أحكو قرنيا والله إلهي مكتو والله يشكر نحو حتى أنا مراني ما دي كينا لابتة تك فعلها إلى الله قرر أحب فهم بعد سومري أسكت رهوا هاي 2022 قبل حاجة تري وغصب مني يقرأ كلها معني هي واكلة ضبينا يا سي سو ما ندير افريقيا قلبات كوكا الهريان وكلا ويل تشدي كي دلك شدي فينيس كيغا يدو داش مر فينيس كو دندبس كو شويه مر فينيس كو كقبسن يا ورني وا كو على سوميت قان وعيالك ورني كانون كو وتا يا كديدي بنتها ويلي يا رابك وك حماش كوي غوري وك حراج فنانين بدن وي بي و ني كان واخ اسكل له اذا كو سوغان كو هيسيا دنا اذا دافاي وي كو فكريا وا صوره قال عقل قال لما نوكرتو مرحبا ساعة واني قو كليه كان كروك هاتسي كلها فانكو دي مرحبا يبداش وهيستي فلدقر هيستي فلدقر بس كلها معنى هيستو غادة يكووضة فانكو دي مرحبا يبدادي الكا فلدقر باصوي براوي وحاكو حيقي محا كيرا حمر تشوي كاسنا فلدقر وكلها كاساكو حيقي شرب روحك شيلي وكو شيغي مالنتي وحا ايغو جيره وا تالنتي لكن سيما قيمين اشيدنتي هيي سو ماد أرق إن الله هاكرتي وليقا هيا سنويل هارتي انت سو حاجة شيء وويك سو مالي أردن مدحا سارتي وانا والبو إيقار دي بكولي بي بي ساسي وريسي وحاري يقول لها فانكادو تهيميسي مرنا روبين وكيلها هيا اوغيغا احمد حرسي ارينا سمي البرسي ومقاطع اوغيغا احمد حرسي امان دولانكو ابترسد ورتن تنسيك اسكو حواشيني تنسيك اسكو معانيني بلا تاني ساسوي تأفر قبيل وكفير صد ساسو كفير صد يحق بهذا الليلة
asxaabta qaaliga haysta reaction-kii taas ku dhayay inteenu waxaan ista in soo wada barnaamijkii todobaadlaha ama had maantaan halay isla maantaan isagana duub doono idin soo diin doona assalaamu calaykum raxmatullaahi wa barakaatuh in youtube-ka kala la socda labada youtube kulba kan kan subscribe labada saara assalaamu calaykum raxmatullaahi wa barakaatuh.